وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. و خلقا می ده و یکانش برنامه ما و بشر المؤمنین، مزگینه بده باورمندان، یعنی یا محمد علیه الصلاة والسلام. جار مری لجین رودنه و مری شور ندکه او شورنا گننه، یان شور نگونه تینه کرن و مری و مری اعتراض ناکه. جار نتشت نپیس چه دبن د مجلسه کی مری تدارونشتیه مری دنگی خاناکه هیچ گیشکی سر مرات یازی کرن. دوی خلکه دا مزگینا کو از که جوارا ببیجمه اكو پیغمبر گوتیه و اجی جوارا نقل دکمه فقط. يعني پیغمبر دبيجي عليه الصلاة والسلام ده حديث دا: من جلس مجلسا كثر فيه لغطه، يعني كي كل جيا كي رنشت اما تدا پر شوري نرند هاتا گوتن، كلام رديء وقبيح، يعني تدا گناه بون دوی مجلسه دا. فقال قبل أن يقوم من مجلسه ذلك، وير رابو گوت بري كجور دركوه: سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك، إلا غفر له ما كان في مجلسه ذلك. يعني أو چه گناه هانه چی بون دوی مجلسه دا، خدا تعالى وا گنان عاف دكه تينا ششتن جمران به وا گوتنه كو منهاج ورگوتي: سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سه گوتن سه دعان قولاینا مریکونه قولای حفظ بك. دماغی کو مری لجیا کی رونه تیدا گنانا چه ببن، مری ببیجه یان کس ببیجه و مری دنگی خانه که مری امر بالمعروف و نهی عن المنکر نکه و دورا مری رابع مری و دعای ببیجه، خدا تعالی گناه مران آفتکه. ایکو دوی مجلسه دا چی بونه. لفظ کیدن حدیث دبیجه: كلمات لا يتكلم بهن أحد في مجلسه عند قيامه ثلاث مرات إلا كفر به عنهن. يعني هناك قوتنا دعانا كمري ببيجي د مجلسه كده، وقت كمري جوي مجلسي رادبه، خد تعالى بيجو مران عافتك. ولا يقولهن في مجلس خير ومجلس ذكر إلا ختم له بهن عليه. يعني كمري لمجلسك واغوتنانا ببيجي، واغوتنانا دبن بني ختم، يعني گوتنا تورا داوي اهانه كوبي تي ختم دبي وا مجلسا، انه وا مجلسا تاتي دا تشتكي رند كريا، كما يختم بالخاتم على الصحيفة. حالي وقتي كو مهر دبي ختم دبي: سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. حضرت عائشة دبيجي بخبر عليه الصلاة والسلام كل جاكي رنشت مجلسكي يان ميكر درا هنا گوتن دگوت. دبی من پیرا گوت: یا رسول الله، و چه گوتنن کت دبیجی و چه دعای کت دبیجی؟ گوت پیغمبر علیه الصلاة والسلام: اگر کو یکی رند گوت و دعانا جرد بنا ختم حتى نري قيامته، يعني تثبيت بند صحيفة وإنساني ده. وإن تكلم بشر كان كفارة له، وأجر كو گوتنا نيخش كربن دبنا كفارة بي أو جنيوي عافت بن إيكو دوي مجلس هذا كريا. دي صادفة حديث هذا بيجي لفظ شنو: سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. بركي لفظ ندن جهة بنكم ماري بقري هناك ألفاظ ندن جهة، حديث ندن، روايات ندن جهة، لكن أد خوازم تشتكي كني كماري كونه حفظ بك أجوار دبيجم. يعني حديثنا جشكي يعني حسنا صحيحا قوينا مقبولا، برم ورقو از حديث ضعيف وموضوع نابجم جواره إن شاء الله. و حدیثانا گشکی که دخوازن ببینن یازی کری و هر قناة من لسر يوتيوب و دورا ونا دور دا د صندوق البحث دا بنيرنا دبني يوتيوب دا بإشارة كبني سهمكي چوچكه كون كبس بكن و جوارا در كفن وا حدیثانا گشکی یازی کرنه. چه حدیثی که از دویجم دی یوتیوبات خدا د درس خدا گشکی از یازی دکم دی يوتيوب دا يزيد كم صندوق الوصف دا يزيد كم وان كان حديث گیام ببینن و بخونن یازی کن حفظ بکن. دیمگی ذکر خدا، ذکر خدا، ذکر خدا، يعني پر بخيره پر بفايده پر بي گناه عفت بن. حتى پیغمبر عليه الصلاة والسلام دبي ده حديث هذا: لأن أقول، أجرك أزبيجم، سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر، ويتشبه دبي أحب إلي مما طلعت عليه الشمس. حديث هذا مسلم ده. يعني وا گوتنانا کو از ببیجم، اگر کو چه تشتی کو رو لیده کوه ای من به و از بکم خیر بفقیراندم و جمر یازی به خیر و صدقه من. Hicarê ku ez bibêjim Subhanallahî welhemdulillah we la îlahe îllallah wellahu ekber ji min re tê yazîkirin xêr û siwab bi qasa wa xêr û siwaban e. Yanî ne mana xwe merî xêr û sedeqatan û zekatan biterikînê re bê vana bibêje na. Însanî misilman dike sirf bigerê xwe xelas bike yanî sirf bigerê ku cî xwe di cennetê de rind bike. Carne di sedeqatan de, carne di ferzan de, carne di duan de, carne yanî teqsîr neke însanî misilman. Bira sehîfî meran sirf tijî xêr û hesenat be. Vê talî ez bibêjim Di E'rabî hatine cem Pêxember, yekî got, Ya Resûlallah, kî însanî anî xêrê xwe bîtire li cem Rebbil Alemîn, eyyun nasî xeyr? Pêxember got, Men tale umruhu we hesune ameluhu. Yanî çi însanî ku emrê xwe dirêj bû û emelê xwe rind bû. Pir emel kirin. Emr dirêj bû, emel rind bû, yanî pir emel û xêr kirin. Ê din got, Ya Resûlallah, inne şerai'el îslamî qed kethuret aleyye. Femurnî bi emrin etesebbetu bih. Yanî gotinê îslamê û hedîs û ayet û fiqih pir bûn li ser min. Ez jî nikarim wan qas tiştan hefiz bikim. Ji min re tiştekî bibêje ku ez pê xwe xelas bikim. Yanî qolay, yanî bi îxtîsar. Pêxember aleyhî selatu weselam got û ez jî were bibêjim. La yezalu lîsanuke ratben min zikrillah. Yanî bira zimanî te sirf bi zikrê Xwedê Teala şil bê. Yanî bînî ku tu zimanî xwe diavêkî çito şil dibe, bira werga zimanî te ji zikrê Xwedê Teala şil bê. Yanî bira tu sirf zikrê Xwedê Teala bikî. Elfazê zikrê pir in, pir in ku te ji bîr kir û te xwest tu zikrê Xwedê Teala bikî, hema çi hate ber zimanî te bibêje. Ku la îlahe îllallah, ku sallallahu ala seyyidina Muhammed, ku subhanallah, ku elhamdulillah, ku ayetek te hefiz kirî, ku hedîsek te hefiz kirî, ku yanî elmuhim bira zimanê te sirf qala Allah bike, qala er-Resûl bike, qala dîn bike, qala Îslam bike. Wanî wanî em sehîfê xwe zêde dikin. Wanî wanî înşallah em musteqbelê xwe di heyatê xwe de berî mematê xwe Em înşallah deem dikin ku musteqbelî me rind bê. Leenno yanî em kî çi zanin ke xatîmê me rind bê yan xerab bê. Îca her ku em îbadetê dikin, her ku em resîdê xwe zêde dikin, her ku em zêde xwe dikine ji îbadillahil mutteqîn, her ku îhtîmala me mezin e ku em li ser La îlahe îllallah em bimirin, em li ser husnul xatîme bimirin. Welhemdulillahî Rabbil alemîn. Wesselamu aleykum we rahmetullahî we berekatuh.